اسان کي زوري چون ٿا پاڪستاني قوم پاڪستاني قوم پاڪستاني قوم ناهي. ته سنڌ جو ماڻهو ٻه ڪم ٿو ڪري سٺن ڪمن لاء ڊپٽي ڪمشنر آهي ابا ڊپٽي ڪمشنر رئيس فلاڻو خان ڊوميسائل ٺاهي ڏيندو پي آر سي ڏيندو پراجيڪٽ ڏيندو فنڊ ڏيندو بجيٽ ڏيندو ۽ چاچو گلو پٽيوالو ويٺو آهي ان کي گهنٽي هڻبي چاچا گلو پاڻي کڻي اچ. هاڻ سنڌ جو پڙهيل لکيل ڪلاس، سنڌ جو مڊل ڪلاس، سنڌ جو بيوروڪريٽ چوي ٿو ته فوٽو ڪڍائينداسين، شاديء ۾ دعوت ڏينداسين، ووٽ ڏينداسين، ماني کائينداسين، واٽس ايپ گروپ ۾ تعريفون ڪنداسين، وڏيرن جون، ڪرپٽ رولنگ ڪلاس جون، ايم اين ايز جون، ايم پي ايز جون، سينيٽرز جون، ناظم جون. ۽ سنڌ تي مشڪل ايندي ته گهنٽي هڻي چئبو، چاچا گلو، اياز پليجا، قادر مگسي، جلال محمود شاهه وڃي ڊيوٽي ڪري اچ، اڃا ڪٿي آهين؟ اڃا جلوس ڇو ڪونه ڪڍيو اٿئي؟ اڃا ڪونه پهتو ۽ ڪٿي آهي؟ قومپرست ڪٿي آهن؟ قومپرست سڄو ڏينهن تلوار اسان تي لٽڪيل ۽ ڪم وڃي هنن جو ڪبو، گيسي هنن جي ڪبي. تنهنجي ڪري اسين اهي ماڻهو آهيون. رسول بخش پليجو، اياز پليجي کي ڇڏيو، قادر مگسي کي به ڇڏيو، جلال شاهه کي به ڇڏيو، لال جروار کي به، سڀني کي ڇڏيو، صنعان کي ڇڏيو. ڀلا جي ايم سيد، ڪتاب، پيغام لطيف، شاعريون، سنڌ يونيورسٽي، ريسرچ، بزم صوفياء سنڌ، سنڌ متحده معاذ، ان جي سامهون ملڪ سڪندر کي کٽرائي ڇڏيون. مون کٽرايو هو ڇا؟ آئون ته هوس ئي ڪونه تڏهن. رسول بخش پليجي جي سامهون بابو غلام حسين کي ووٽ ڏنو. ان ۾ هن جنريشن اياز لطيف پليجي جو ڏوهه آهي. توهين چئو ٿا اڳي پارٽيون، هينئر سوال توهان پڇيو لال جروار کان اڳي پارٽيون. بابا اڳي پارٽيون هيون تڏهن به سنڌ جي ماڻهن 52 هزار ووٽ ڏنا بابو غلام حسين کي، 9000 ووٽ ڏنو رسول بخش پليجي کي. جيڪو ڪوٽ لکپت جو فاتح هو، جنهن جي اکين جو سوجهرو تي ويو ڪوٽ لکپت ۾، جيڪو سڄي سنڌ جي ديوارن تي هو، رسول بخش پليجي جي اکين جو علاج ڪرايو. يوسف لغاري کي هارائي ڇڏيائون، ڄام ساقي کي هارائي ڇڏيائون، هتي جيڪي ويٺا آهيون اسان سڀني کي هارائي ڇڏيائون. تنهن جي ڪري سوال اسان کان به ٿيڻ کپي. پر هو ماروي چيو آهي ته لنگڙياري لوء ۾ جني لئه ٿياس. تني تان تر جيترو پلڪ نه پڇياس. جھروڪن جھوريو هيون، ڪوٺين آئون ڪٺياس. مارن منجھ موياس، نه ته ماڙين ماريس ڪينڪي. مون کي منهنجي مارن جي مونجھ ماري ڇڏيو آهي. هاڻي پاڻ چونداسين انهن مارن جي مونجھ کي اسين مئنيج ڇو ڪونه ٿا ڪيون؟ انٽليڪچوئلز، اديب، صحافي، جيڪڏهن عام آدمي پارٽي پيدا ٿئي ٿي انڊيا ۾ ته اتي ارونڌتي راء به آهي، اتي ميڌا پاٺيڪر به آهي. فرانس ۾ جڏهن جنگ لڳي ٿي ته فرانس جي حڪمرانن جي خلاف زان پال سارتر اٿي کڙو ٿو ٿئي. سنڌ ۾ ڪهڙو اديب، شاعر، دانشور آهي؟ سنڌ جو اديب چوندو، اياز پليجا تون به چڱو آهين، ڪم نثار کوڙي به ڀلو ڪيو آ، مراد علي شاهه به زبردست اين آء سي وي ڊي ٺاهي آ، قادر مگسي به ڀلو آ، جلال شاهه به زبردست ڪم ڪيو، فلاڻي به هيئن ڪيو، ماسي ورائي، ڪيڏي مهل پنهنجي، ڪيڏي مهل پرائي، انڌي جهڙي پيڪي تهڙي ساهوري. تنهن ڪري اها جيڪا اٽڪل ۽ ٺڳي آهي، تون به چڱو آهين، آئون به چڱو آهيان، هي به چڱو آهي، هو به چڱو آهي ۽ جرح رڳو قوم پر هتي ويهاريو نه، هتي اسان ويٺا آهيو، هتي ويهاريو پنج ايم اين اي پيپلز پارٽي جا، انهن کان ويهي سوال پڇو، چئو تو هي ڇو ڪونه ڪيو، فلاڻا ايم اين اي لاڙڪاڻي جا تون ٽپڙ کائي وئين سڄي بجيٽ، فلاڻا ٿرپارڪر جا ايم اين اي تو ڪول وڪڻي ڇڏيو، تو اينگرو جي ذريعي ٺڳي ڪري سنڌ جا ٽپڙ وڪڻي ڇڏيا، فلاڻا تون ويٺو آهين بدين جو، تون اتي جو پيٽرول کائي وئين، تو جا پئسا ڏئي ڇڏيا رائلٽي جا، فلاڻا دادو تو ڪين شاهه ۽ ميهڙ ٻوڙي ايندئي ڪونه. ڀڄي ويندا پنهنجو ٻيو نمائندو موڪليندا اسين ته ويٺا آهيون اسين ته ويهي جواب پيا ڏيون ان ڪري جو اسين پاڻ کي آنسريبل سمجهون ٿا هتي نيشن اسٽيٽ جو ڪانسيپٽ ڪٿي آهي اسين نيشن اسٽيٽ ڪٿي آهيون اسان کي زوري چون ٿا پاڪستاني قوم پاڪستاني قوم پاڪستاني قوم ناهي هن ملڪ ۾ چار قومون آهن سنڌي الڳ قوم آهي پنجابي الڳ قوم آهي بلوچ الڳ قوم آهي پختون الڳ قوم آهي هي مسلط ٿيل هڪڙو ڪانسيپٽ آهي ان مسلط ٿيل ڪانسيپٽ ۾ سڀ ٻين جا ڏوهه ڪن اسان جون ڪوتاهيون به آهن. اسان ۾ ڪوتاهيون آهن. ڪهڙيون؟ ته هڪڙو ته سنڌ جي قومپرستن جي وڏي توانائي وئي هڪ ٻئي تي حملي آور ٿيڻ ۾. پليجي صاحب جا جي ايم سيد تي ڪتاب، جي ايم سيد صاحب جا پليجي صاحب تي، ڄام ساقي جا پليجي صاحب تي، پليجي صاحب وارن جا ڄام ساقي، ڊينڊڙا، قومپرست، عوامي تحريڪ وارا، هو مهاجرن جا ايجنٽ آهن، هو پنجابي سامراج، پنجاب جا ايجنٽ آهن. هڪ ٻئي تي حملي ۾ توانائي هلي وئي ۽ پيپلز پارٽي انجواء ڪندي رهي. پيپلز پارٽي ڏٺو ئي ڀلي هڪ ٻئي جي پويان لڳا اچن. اها هينئر به خوش ٿي ٿئي. جڏهن اسين هڪ ٻئي جي حمله آور ٿا ٿيون ۽ هڪ ٻئي تي تبرا ٿا ڪيون ته پيپلز پارٽي خوش ٿي ٿئي. ڪيپ ديم بزي، ڀلي لڳا پيا هجن. پيپلز پارٽي ۽ وفاق، هي عمران، نواز، پيپلز پارٽي سڀ هڪ شيء آهن. اهي سڀ خوش ٿا ٿين. اسٽيبلشمينٽ خوش ٿي ٿئي. ڀلي هڪ ٻئي تي حمله آور ٿيو. هڪڙو ان ۾ انرجي ويسٽ ٿي. ٻيو ڇا ۾ انرجي ويسٽ ٿي؟ جو قومپرستي جو ڪانسيپٽ بنايو ويو ته ڏوهاري، ڪرائيم، ڀتو، ڏوهه، ان ۾ ڪجهه سچائي هوندي، ڪجهه ان تي مسلط ڪئي وئي. نتيجي ۾ تاثر اهو جڙيو ته قومپرست جيڪي آهن تن جي ٽرانسپيرنٽ ارننگ ڪانهي، انهن جي ڪمائيء جا ذريعا ڪهڙا آهن، پئسا ڪٿان آيا، گذر ڇا آهي، آفيسون، دٻدٻا، گاڏيون، پئسا ڪٿان ٿا اچن، اهي شفاف نه ٿيا پر ان کان سئوڻا وڌيڪ هزاروڻا ڪرپٽ حڪمران آهن، انهن کان سوال ڪونه ٿو ٿئي، ڦيرائي گهرائي سوال ٿيندو قومپرست کان، اسان رواج پاڻ وڌو، اسان سڀني هڪ ٻئي تي حملا ڪيا.